راسي. وهاي طلبات الغالي امير عقرب. شلون اعلمك الحنية خامة بالقوة هي، شوقت ناوي ترد لي ويا غيبتك طالت علي. ايه ويا غيبتك طالت علي. قلبي نار الله وكيلك، قلت كم يوم واجيلك صار مدري قد دخيلك ويا غيبتك طالت علي. النشر والتوزيع الشبكي أكرم المايسترو. شلون اعلمك الحنية خامة بالقوة هي، شوقت ناوي ترد لي ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. يعني ما تشتاق مرة، قول بين وبين عشرة راح ذاك الحب يا حسرة ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. حالي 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 حس بحالي الغالي، انا بعدك عدم حالي. حالي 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 حس بحالي يا الغالي، انا بعدك عدم حالي. حالي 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 وشلت روحك الدنيا وعطاها العنبيه، يعني ترضى للهديه ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. ايوه علاو علاو ولك عباس. اهلا بيهم عباس عبوسي لك عباس خويس. إدارة الإنتاج لهذا العمل أكرم المايسترو. قلبي ما تشتاق مرة، قول بين وبين عشرة راح ذاك الحب يا حسرة ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. قلبي نار الله وكيلك، قلت كم يوم واجيلك صار مدري قد دخيلك ويا غيبتك طالت علي. ويا غيبتك طالت علي. حالي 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 حس بحالي عموري، انا بعدك عدم حالي. حالي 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 شلت روحك الدنيا مع التهم اللي على دي، يعني ترضى للهدية ويا غيبتك طالت علي. ويا غيبتك يما عباسي. ايوه ايوه يلا شيشي خشب خشب عباس علاوي. اولك اولك اولك. ولك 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 عباس. ابو الجيب. إدارة الإنتاج لهذا العمل أكرم المايسترو. اشتغل عليك. شنو هذا؟ ايوه عبيد. الله او تدري انت هالموضوع طلعني من بالك، اتعب علي يا مال واجازه بهمالك، لا تظن حن واشتاق اصلا ولا بحالك، وعيب ارجع الانسان كل شي ما يستاهل، ماكو درج بالعين ويرجع النازل، طيتك مجال هواي حبك طلع فاشل، طيتك مجال هواي حبك طلع. اي ما ظل شي بعد اخسره، بدك بعد ما اجبره، بدك بعد ما اجبره، وصدقني سيتك لا تنصح وما تنصح، عبتك لين ما تنصلح، لا احكي منا للصبح ما تصفى نيتك، ويلا انتهى الموضوع طلعني من بالك، اتعب علي يا مال واتجازى بحالك، لا تظن حن واشتاق اصلا ولا. ايوه شنو ايوه. إدارة. الإنتاج لهذا العمل أكرم المايسترو. كبرت حجمك لا ما أصدقك، روح ما تحس على دمك، لك لو هواي يصير أنا أرفض أشتمك، لو تسوى ظل وياك عالحلوة والمرة، بس ايش تفيد لو غير انت ما تسوى، حاولت اغير بيك بس هي مو قوة، حاولت اغير بيك بس هي مو. هذا القرار احسن ترى، مثلك بعد ما اجبره، مثلك بعد ما اذكره، وصدق نسيتك، عفتك لين ما تنصلح، شقد تنصح وما تنصح، لا احكي منا للصبح ما تصفى نيتك، ويلا انتهى الموضوع طلعني من بالك، اتعب على يا مال واتجازى بمالك، لا تظن حلو اشتاق اصلا ولا بحالك، لا تظن حلو اشتاق اصلا ولا بحالك. اسمع اسمع هاي تحية الملوك.